ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. ئۇيغۇر تېلېۋىزىيەسىنىڭ كۈندىلىك خەۋەرلىرىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. ئالدى بىلەن خەۋەرلىرىمىزنىڭ مۇھىم مەزمۇنلىرىنى تونۇشتۇرىمىز. خىتاي دائىرىلىرىنىڭ ئاتالمىش قارا كۈچلەرگە زەربە بېرىش ھەرىكىتى مەدەنىيەت بازىرىغا كېڭەيمەكتە. ئالمۇتادا خەلقئارا ئۇيغۇرشۇناسلىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى ئۆتكۈزۈلدى. تۆت يەھۇدىي ياشلىرىنىڭ ئىنسانىي ھەرىكىتى ۋە ئۇيغۇرنىڭ شەرەپ، بۇرچ تۇيغۇسى. ئۇيغۇر دوپپا مەدەنىيەت بايرىمى ھەققىدە. كالىفورنىيە ئۇنىۋېرسىتېتى لوس ئانژېلېس شۆبىسىدىكى ئوقۇغۇچىلار ئۇيغۇر ۋەكىللىرىنى تەكلىپ قىلدى. تۆۋەندە دىققىتىڭلار خەۋەرلىرىمىزنىڭ تەپسىلىي مەزمۇنلىرىدا بولسۇن. شەرقىي تۈركىستاندا ئەۋج ئېلىۋاتقان قارا كۈچلەرگە ۋە رەزىللىككە زەربە بېرىش ھەرىكىتىنىڭ مەدەنىيەت ۋە ساياھەت بازىرىغا كېڭىيىۋاتقانلىقى دىققەت قوزغىماقتا. شىنجاڭ گېزىتىنىڭ 7-مايدىكى خەۋىرىدە يېقىندا تۇرپان تەۋەسىدىكى يالقۇنتاغ، بېزەكلىك، سۇلايمانۋاڭ مۇنارى قاتارلىق جايلاردىكى ساياھەت نۇقتىلىرىدا، شۇنىڭدەك بىر قىسىم تورخانا ۋە بەزمىخانىلاردا قارا كۈچلەرگە زەربە بېرىش ھەرىكىتى ئېلىپ بېرىلىپ، بىر قىسىم ئاتالمىش قانۇنغا خىلاپلىق قىلغان ئۇنسۇرلار بايقىلىپ، ئەدلىيە ئورۇنلىرىنىڭ بىر تەرەپ قىلىشىغا ئۆتكۈزۈپ بېرىلگەن. مەلۇم بولۇشىچە، شەرقىي تۈركىستاندا ئۆتكەن مەزگىللەردىمۇ داۋام قىلىپ كەلگەن مەدەنىيەت بازىرىنى تازىلاش ھەرىكەتلىرىدە ئادەتتە شەھۋانىي ئۈن-سىن بۇيۇملىرى ياكى قانۇنسىز نەشر بۇيۇملىرى دېگەنلەر تەكشۈرۈلۈپ كەلگەن. ئەمدىلىكتە بولسا مەدەنىيەت، تەنتەربىيە ۋە ساياھەت ساھەسىدىكى قارا كۈچلەرگە زەربە بېرىش ھەرىكىتىنىڭ بۇ ساھە ئۈچۈن قانداق يوقىتىشلارنى ئېلىپ كېلىدىغانلىقى دىققەت قوزغىماقتا. بۇ ھەرىكەتنىڭ يەنە بىر مۇھىم مەزمۇنى قارا كۈچلەرنى پاش قىلغان ياكى يىپ ئۇچى بىلەن تەمىنلىگەن شەخسلەرنى ماددىي جەھەتتىن مۇكاپاتلاش تەشۋىقاتى بولماقتا ئىكەن. كورلا شەھەرلىك ھۆكۈمەت تورىنىڭ 7-مايدىكى خەۋىرىدە ۋىلايەتلىك ھۆكۈمەتنىڭ بۇ خىل يىپ ئۇچى بىلەن تەمىن ئەتكەن شەخسلەرنى 30 مىڭ سومغىچە مۇكاپاتلىغانلىقى ئالاھىدە خەۋەر قىلىنغان. ئاتالمىش قارا كۈچلەرنى پاش قىلغۇچىلار ئۆزلىرىنىڭ كېيىنكى بىخەتەرلىكى ئۈچۈن بىردەك چوشقا باشلىق نىقاب كىيىپ مۇكاپاتلارنى تاپشۇرۇۋالغان. 3-ماي كۈنى ئالمۇتا شەھىرىدىكى پەلسەپە ۋە سىياسەتشۇناسلىق ئىنستىتۇتىنىڭ مەجلىس زالىدا قازاقىستان ۋە مەركىزىي ئاسىيادىكى ئۇيغۇرشۇناسلىق مۇھىم مەسىلىلىرى ۋە بۈگۈنكى ئۇتۇقلىرى تېمىسىدا خەلقئارا ئۇيغۇرشۇناسلىق ئىلمىي مۇھاكىمە يىغىنى بولۇپ ئۆتتى. ئۇنى قازاقىستاننىڭ بىلىم-پەن مىنىستىرلىكى سۇلېيمانوف نامىدىكى شەرقشۇناسلىق ئىنستىتۇتى، قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ جۇمھۇرىيەتلىك ئېتنو مەدەنىيەت مەركىزى ۋە قازاقىستان ئۇيغۇرلىرىنىڭ جۇمھۇرىيەتلىك ئېتنو مەدەنىيەت مەركىزى جەمئىيەتلىك بىرلەشمىسىنىڭ ئالمۇتا شەھەرلىك شۆبىسى بىلەن بىرلىكتە ئۇيۇشتۇرغان. يىغىن قازاقىستان مىللىي پەنلەر ئاكادېمىيەسىنىڭ ھەقىقىي ئەزاسى، پروفېسسور خوجا ئەخمەت سەدۋاقاسوفنىڭ 90-يىللىقىغا ۋە قازاقىستان ئۇيغۇرشۇناسلىقىنىڭ 70-يىللىقىغا بېغىشلانغان. ئۇنىڭغا قازاقىستانلىق ئالىملار ۋە چەت ئەللىك تەتقىقاتچىلار قاتناشقان. سۇلېيمانوف نامىدىكى شەرقشۇناسلىق ئىنستىتۇتىنىڭ مۇدىرى، پروفېسسور ئابدۇسەتتار دىرباسالى خوجا ئەخمەت سەدۋاقاسوفنىڭ ھاياتى ۋە قازاقىستان ئۇيغۇرشۇناسلىق تەتقىقاتلىرىنىڭ تارىخى ھەققىدە قىسقىچە توختىلىپ، ئۇيغۇر مەكتەپلىرىنىڭ راۋاجلىنىشىغا ياردەملىشىش، ساپالىق ئوقۇش قوراللىرى تەييارلاش، ئۇيغۇرلارنىڭ مەدەنىي ئىشلىرىنى جانلاندۇرۇشقا ئوخشاش چوڭ ئىشلارنى قىلغان خوجا ئەخمەت سەدىقاۋاسوفنىڭ لېكسولوگىيە، دىئالېكتولوگىيە، مورفولوگىيە، فونولوگىيە، فولكلورشۇناسلىق، ئەدەبىياتشۇناسلىق ۋە باشقا مەسىلىلەرگە بېغىشلانغان 300دىن ئارتۇق ئىلمىي ئەسەر، ئوقۇش قوراللىرى، لۇغەتلەر ئاپتورى بولغانلىقىنى ئالاھىدە تەكىتلىدى. ئۇلارنىڭ ئىچىدە ئالىمنىڭ ھازىرقى زامان ئۇيغۇر تىلى، پەرغانە ۋادىسى ئۇيغۇرلىرىنىڭ تىلى، ئۇيغۇر ئەدەبىي تىلىنىڭ ئىملا قائىدىلىرى ناملىق مونوگرافىيەلەرمۇ بار ئىدى. ئىگىلىنىشىچە، ئىلمىي مۇھاكىمە يىغىنى قاتناشقۇچىلىرى شەرقشۇناسلىق تەرەققىياتىنىڭ مۇھىم يۆنىلىشلىرىنى، شۇنداقلا مەركىزىي ئاسىيانىڭ تارىخى ۋە مەدەنىيىتىنى تەتقىق قىلىشنىڭ يېڭى ئۇتۇقلىرىنى مۇھاكىمە قىلغان. يىغىن تۆت بۆلۈم بويىچە ئورۇنلاشتۇرۇلغان بولۇپ، ئۇنىڭ بىرىنچىسى خوجا ئەخمەت سەدىقاۋاسوفنىڭ ئىلمىي مىراسى، ئۇيغۇرشۇناسلىقنىڭ مۇھىم مەسىلىلىرى ۋە ھازىرقى ئۇتۇقلىرى. ئىككىنچىسى مەركىزىي ئاسىيانىڭ تارىخى ۋە مەدەنىيىتىنى تەتقىق قىلىشنىڭ يېتەكچى يۆنىلىشلىرى، يېڭى ئۇسۇللىرى، مۇھىم مەسىلىلىرى. ئۈچىنچىسى مەركىزىي ئاسىيا خىلمۇ خىل مەدەنىي، ئىقتىسادىي، سىياسىي، ئىدېئولوگىيەلىك باغلىنىشلارنىڭ ئالاھىدە دائىرىسى سۈپىتىدە. تۆتىنچىسى يىپەك يولىنىڭ مەركىزىي ئاسىيا بوشلۇقىدىكى مەدەنىيەتلەرنىڭ دىئالوگى دەپ ئاتالغان. ئۇيغۇرلارنى قۇتقۇزۇش ئۈچۈن نيۇ يوركتا تۇرىدىغان تۆت نەپەر يەھۇدىي ياش تەشكىللىگەن ئۇيغۇر يىغىلىش تەشكىلاتىنىڭ ئىككىنچى قېتىملىق ھەرىكىتى 3-ماي جۈمە كۈنى ۋاشىنگتوندىكى بۈيۈك ھېيات مېھمانسارىيى ئالدىدا «ئۇيغۇرلار ئەركىنلىككە چىقسۇن» دېگەن چوڭ پىلاكاتنى ئاستى. بۇ ھەرىكەت ئاساسلىقى ئامېرىكا پايتەختى پۇقرالىرىنىڭ ئۇيغۇر مەسىلىسىگە بولغان تونۇشىنى يۇقىرى كۆتۈرۈش ۋە ئۇلارنى ھۆكۈمەتتىن ئۇيغۇرلار ئۈچۈن خىتاينى جازالاشنى تەلەپ قىلىشقا ئىمزا توپلاشنى مەقسەت قىلغان. تۆت ياش نيۇ يوركتىن كۈنلۈك خىزمىتىنى تاشلاپ، تاڭ سەھەردە يولغا چىقىپ، پۈتۈن تەشۋىقات مەزمۇنىنى بېسىپ چىقىرىپ، ۋاشىنگتون كوچىلىرىدا ئۆتكەن-كەچكەنلەرنى توختىتىپ، ئۇلارغا بىر-بىرلەپ چۈشەندۈرۈپ، ئۇيغۇرنىڭ دەردىنى زېرىكمەي ئاڭلاتتى. بۇ قېتىمقى يىغىندا ئاساسلىقى ئامېرىكا مالىيە مىنىستىرلىقى، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىقى، ئەدلىيە مىنىستىرلىقى، سودا مىنىستىرلىقى قاتارلىق جايلاردىن كەلگەن ۋەكىللەر يەر شارى مىقياسىدا سودا ساھەسىگە چېتىشلىق جازا ئىشلىرىنىڭ ئىجرا بولۇشى ھەمدە بۇنىڭغا مۇناسىۋەتلىك بىر قىسىم مەسىلىلەرنى مۇزاكىرە قىلدى. ئەمما بۇ يىلقى يىغىننىڭ ئىككىنچى كۈنى، يەنى 3-ماي كۈنى چۈشتە ئۇيغۇر يىغىلىشى گۇرۇپپىسىنىڭ يىغىن مەيدانى ئالدىدا نامايىش قىلىشى يىغىن ئەھلى زادىلا كۈتمىگەن بىر ھادىسە بولۇپ قالدى. مەزكۇر ھەرىكەت سەۋەبىدىن نيۇ يورك ۋاقىت گېزىتى باش ماقالە ئېلان قىلىپ، ترامپ ھۆكۈمىتىنىڭ خىتاينى ئۇيغۇرلار سەۋەبلىك جازالاش ئېھتىمالى ھەققىدە مەخسۇس توختالدى. سۈرەتلىك خەۋەر يازدى. نامايىشقا قاتناشقۇچىلاردىن روشەن ئابباس، تاھىر ئىمىن قاتارلىقلارنى مەخسۇس زىيارەت قىلدى. ئۇيغۇر دوپپا مەدەنىيەت بايرىمى ئۇيغۇر خەلقىنىڭ ئۆزىگە تەۋە بولغان مىللىي مەدەنىيەت ھادىسىسى. 2010-يىلدىن باشلاپ شەرقىي تۈركىستان ۋە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى مەدەنىيەتپەرۋەر زاتلار تەرىپىدىن تەبرىكلىنىپ كېلىۋاتىدۇ. دوپپا بايرىمى بارلىققا كەلگەن شارائىت، يەنى 2010-يىل 5-ئاي ئۇيغۇرلارنىڭ مىللىي ئۆزلۈك ۋە كىملىك ھەققىدە ئىزدىنىش قىزغىنلىقى يۇقىرى بولۇۋاتقان، ئەمما كونكرېت ۋە ئەمەلىيەتچىل بولغان قۇرۇلۇش خاراكتېرلىك ئەنئەنىۋى مىللىي مەدەنىيەتكە ئىسلاھ قىلىش ۋە يېڭىلىق يارىتىش روھىنى بىرلەشتۈرۈپ، ۋارىسلىق قىلىش كەمچىل بولۇۋاتقان بىر مەزگىل ئىدى. تاھىر ئىمىن باشچىلىقىدىكى ياش زىيالىيلارنىڭ تەشەببۇسى بىلەن دوپپا بايرىمى ئىدىيىسى ئوتتۇرىغا قويۇلۇپ، تەتقىقات ۋە پائالىيەتلەر تەشكىللىنىپ، ئۇيغۇرلارنىڭ يېڭى ئەسىردىكى مەدەنىيەت ئويغىنىش ھەرىكىتىگە بىر قەدەم ئىلگىرىلىگەن ھالدا تۈرتكە بولدى. ياشلارغا قايتا ھاياتىي كۈچ، قىزغىنلىق ۋە كۈچلۈك كەيپىيات بەخش ئەتتى. دوپپا بايرىمى مۇناسىۋىتى بىلەن شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى جايلىرىدا خىتاينىڭ ئىچكىرى ئۆلكىلىرىدە ياشاۋاتقان يۈز مىڭلىغان ئۇيغۇر ئوقۇغۇچىلىرى ئارىسىدا، چەت ئەلدە مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئىلغار ۋە مىللەتپەرۋەر ئۇيغۇرلار ئارىسىدا تۈرلۈك شەكىلدە مەدەنىيەت، سەنئەت تەبرىكلەش پائالىيەتلىرى ئۆتكۈزۈلۈپ، كۈچلۈك قىزغىنلىق ئاساسىدىكى بىرلىك ھەم ئۆزىنى باشقا مەدەنىيەت ئىگىلىرىگە تونۇتۇش ھەرىكىتى قوزغالدى. شۇنداقلا يەرلىك دائىرىلەرنى دەسلەپتە قانداق مۇئامىلە قىلىشنى بىلمەسلىك، باشقۇرۇشقا ئامالسىز قېلىشقا، ھەتتا چوڭ سورۇنلاردا دوپپا بايرىمىنى تەبرىكلەش پائالىيەتلىرىگە سۈكۈت قىلىشقا مەجبۇر قىلدى. چۈنكى دوپپا بايرىمى ئۇيغۇرلارنىڭ قانۇنلۇق، مەدەنىي ۋە ئىلمىي بولغان مەدەنىيەت قوغداش ھادىسىسى بولغانلىقى ئۈچۈن ئۇنى ئاشكارا چەكلەش مۇمكىن ئەمەس ئىدى. دوپپا مەدەنىيىتى ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىنىڭ مۇھىم يادروسى ۋە تىپىك سىمۋولى. ئۇيغۇر دوپپا مەدەنىيەت بايرىمى ئەرەب، ئىنگلىز ياكى ھىندى قاتارلىق باشقا ھەرقانداق مەدەنىيەتتىن ئەمەس، ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىنى مەنبە قىلغان. شۇنداقلا ئۇيغۇرلارنى مەركەز قىلىپ تەبرىكلىنىدىغان، ئۇيغۇرلارنىڭ ئۆز مىللىي مەدەنىيىتىنى چوڭقۇر ھۆرمەت قىلىش ۋە قوغداشنى، باشقىلارغا تونۇتۇشنى مەركەز قىلغان، ئۇيغۇرلارنىڭ ئومۇمىي مەدەنىيەت بايرىمىنىڭ يادرولۇق مىسالى. دوپپا بايرىمى تەبرىكلىنىۋاتقان يىللاردىن بېرى دوپپا بايرىمى ھەققىدە نۇرغۇن پائالىيەتلەر ئۆتكۈزۈلدى. ئۇنىڭ ئىجتىمائىي ئارقا كۆرۈنۈشى ۋە بۈگۈنكى زامان ئۇيغۇرلىرىنىڭ سىياسىي ۋە مەدەنىي ھاياتىغا كۆرسىتىدىغان تەسىرى ھەققىدە تەتقىقاتلار ئېلىپ بېرىلدى. ئۇيغۇر دوپپا مەدەنىيەت بايرىمى ئارقىلىق ئۇيغۇرلارنىڭ ئۆز كىملىكى، مىللىي تەۋەلىكى ۋە مەدەنىيەت خاسلىقى، ئۆزلۈك ئېڭىنى تونۇش ۋە مىللىي روھنى كۈچەيتىشتە ئىجابىي رول ئوينىدى. ئۇيغۇر دوپپا مەدەنىيەت بايرىمى ئارقىلىق ئۇيغۇر ئاتلىق بارلىق كىشىلەرنىڭ يۇرت، ئىجتىمائىي ئارقا كۆرۈنۈش، جىنس، ياش، بايلىق ئايرىماستىن بىردەك ھالدا ئۇيغۇر كىملىكى ئاستىغا ئۇيۇشۇش، يەنى ئۇيغۇرلارنىڭ بىرلىكىنى كۈچەيتىشكە كۈچلۈك رول ئوينىدى. ئۇيغۇر دوپپا مەدەنىيەت بايرىمى قانۇنىي ۋە زامانىۋى بولغان مەدەنىيەت ھادىسىسى. شۇڭا ئۇ باشقا مىللەتلەر بىلەن بولغان ئالاقە، چۈشىنىش ۋە ئۆزئارا ھۆرمەتتە ياشاشقا پايدىلىق. بىر قىسىم ياشلار ئارىسىدا دوپپا ۋە ئۇيغۇر ئەنئەنىۋى مىللىي مەدەنىيىتىگە قارىتا چۈشەنمەسلىك، ھەتتا دوپپا كىيگۈچىلەرنى كۆزگە ئىلماسلىقتەك قاراشلارغا خاتىمە بېرىلدى. قىسمەن شەھەر ئاھالىسى ۋە مەمۇرىي خادىملار ئارىسىدا ئومۇملىشىپ قالغان خاتا قاراش، يەنى دوپپىنى پەقەت ماتەم مۇراسىمىدىلا كىيىمىز دەيدىغان قاراشقا خاتىمە بەردى. ئۇيغۇرلاردا قەشقەر، ئاتۇش، خوتەن شەھەرلىرىنى مەركەز قىلغان ئۇيغۇر دوپپىچىلىق قول ھۈنەرۋەنچىلىك مەدەنىيىتىنىڭ تەرەققىياتى ئۈچۈن كەڭ پۇرسەت بىلەن تەمىن ئەتتى. شۇنداقلا دوپپا ھۈنەرۋەنچىلىكى بىلەن شۇغۇللىنىدىغان نەچچە ئون مىڭلىغان ئائىلە كىشىلىرىنىڭ تىرىكچىلىكى ئۈچۈن بازار ياراتتى. ئۇيغۇر رايونىنىڭ ساياھەت ئاساسىي سوۋغات بۇيۇمى قاتارىدا ھەر قايسى دەرىجىلىك ساياھەت ئىدارىلىرى، مەدەنىيەت تارماقلىرى تەرىپىدىن ئۇيغۇرلارنىڭ ئالاھىدە مەھسۇلاتى دەپ مۇئەييەنلەشتۈرۈلۈپ، ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ تاشقى كىملىكى بولۇپ، ئۆز مەدەنىيىتىنى قوغداش دولقۇنى قوزغىدى. 2019-يىل 5-ئاينىڭ 7-كۈنى كەچتە دۇنياغا داڭلىق ئالىي مەكتەپلەرنىڭ بىرى بولغان كالىفورنىيە ئۇنىۋېرسىتېتى لوس ئانژېلېس شۆبىسىدىكى مۇسۇلمان ئوقۇغۇچىلار لوس ئانژېلېستىكى ئۇيغۇر جامائىتىنىڭ ۋەكىللىرىنى تەكلىپ قىلىپ، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى پاجىئەسى ھەققىدە چۈشەنچە بېرىش پائالىيىتىنى ئۆتكۈزدى. بۇ يىغىلىشقا مەزكۇر مەكتەپنىڭ ئوقۇتقۇچى ئوقۇغۇچىلىرى ۋە باشقا ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلىدىغان ئامېرىكىلىقلار بولۇپ، 30غا يېقىن ئادەم قاتناشتى. بۇ يىغىلىشتا گۈلباھار مامۇت خانىم ۋە ئالىم ئەركىن سىدىق ئەپەندى قاتارلىق تۆت نەپەر ئۇيغۇر ۋە ئىككى نەپەر ئامېرىكىلىق فىنالىست بولۇپ نۇتۇق سۆزلىدى. فىنالىستلارنىڭ سۆزلىرى تىڭشىغۇچىلارنى ناھايىتى قاتتىق جەلپ قىلدى. بىر يېرىم سائەت داۋام قىلغان نۇتۇقلاردىن كېيىن، مەزكۇر مەكتەپنىڭ مۇسۇلمان ئوقۇغۇچىلىرى ئۇيغۇرلارغا ياردەم قىلىش ھەمكارلىق گۇرۇپپىسى قۇرۇپ، ئۇيغۇرلارنى قۇتقۇزۇش كۈرىشىگە سىستېمىلىق ياردەم قىلىشنى قارار قىلدى. خەۋەرلىرىمىزنى كۆرگىنىڭلارغا رەھمەت. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. خەير خوش. ئاللاھقا ئامانەت.